ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيە، يەنى مۇھاكىمە. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 29-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، بىڭتۈەننى سۆزلەپ بولدۇق. ئەمدى چىڭگاڭ مەسىلىسىگە كېلەيلى. يېقىندا سۆزلىگەن لېكسىيەلىرىمىزگە ئۆتكەن يىل 10-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ باش ئەلچىسى، جۇڭگو تۇرۇشلۇق باش ئەلچىسى قايتىپ كەلدى، ۋاشىنگتونغا قايتىپ كەلدى. شۇنىڭدىن كېيىن ئارىلىقتا جۇڭگونىڭ باش ئەلچىسى سۈي تيەنكەي ۋاشىنگتوندىن قايتىپ كەتتى. قايتىپ كېتىدىغان چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى دىپلوماتلار ياكى خوش ئەمىسە دېمىدى. ياكى بىر ئۇزىتىش مۇراسىمىمۇ ئۆتكۈزمىدى. باش ئەلچى سۈي تيەنكەي ئۆزى ئىستېپا بېرىپ، بېيجىڭغا قايتىپ كەتتى. ئەمدى ئۇ دەردىنى ئۆزى بىلىدۇ ئۇ ئادەم. بۇ توغرىدا بىر ئېغىز سۆزمۇ سۆزلىمىدى. بېيجىڭغا قايتقاندىن كېيىن بىر گەپمۇ چىقمىدى. شۇنىڭ كەينىدىن چىڭگاڭ ۋاشىنگتونغا كېلىدۇ دېگەن گەپ چىقتى. مەن باشتا ئېيتتىم، چىڭگاڭ خۇجىنتاۋ دەۋرىدە، جاڭ زېمىن دەۋرىدە ئىشلىگەن ئادەم. ساپ ۋە نوقۇل ھالدا شى جىنپىڭنىڭ ئادىمى دېيىشكىمۇ بولمايدۇ. لېكىن نۆۋەتتە شى جىنپىڭ تاللاپ ئالغان دىپلومات دېيىشكە بولىدۇ، چۈنكى ۋاشىنگتونغا باش ئەلچىلىك كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. باش ئەلچىلىك كېلىۋاتىدۇ. ۋەزىيەتنى ھايات سۆزلەپ ئۆتتۇق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدى ھازىر مۇشۇنداق پەۋقۇلئاددە ۋەزىيەتتە، جۇڭگو ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا باش ئەلچى دەرىجىلىك جىددىي كېلىشىم بارمۇ يوق؟ بۇنى بىلمەيمىز، ۋەتەندىشىم. تېخى ئامېرىكىنىڭ باش ئەلچىسى بېيجىڭغا بارماي تۇرۇپلا، ھازىر جۇڭگونىڭ باش ئەلچىسى ۋاشىنگتونغا كەلدى. بۈگۈن جاڭ سىنجەي شۇنداق ئېيتتى، جۇڭگو بوشاپ كەتتى، دېدى. يەنى بوشاپ كەتتى دېگەندە بىز سىلەرگە تالاي قېتىم سۆزلەپ كەلدۇق. بىر كۈن چىڭىپ، بىر كۈن بوشاپ كەتكەنلىكىنى. بۈگۈن جاڭ سىنجەي دېدىكى، بىر ئاي بۇرۇن جۇڭ نەنخەي قارار قىلدىكى، جۇڭگونىڭ شىركەتلىرىنىڭ ئامېرىكىدا بازارغا چىقىشىغا رۇخسەت يوق. ھازىر بۈگۈنلەردىن يەنە جۇڭ نەنخەي يەنە قارار قىلدىكى، جۇڭگو شىركەتلىرىنىڭ ئامېرىكىدا بازارغا چىقىشىغا رۇخسەت. دېمەك، بۇ بوشاپ كېتىش، قاتتىقلىشىش، يېنىۋېلىش، يەنە ئىلگىرىلەپ كېلىش. بۇ جۇڭگو دىپلوماتىيەسى. شۇنى ئېسىڭلار تۇتسۇڭلاركى، ۋەتەندىشىم، دىپلوماتىيە ساھەسىدىكى تۇراقسىزلىق ئەمەلىيەتتە ئىچكى سىياسەتتىكى تۇراقسىزلىقتۇر. دىپلوماتىيە ساھەسىدە بۆرە شەكىللىك مۇئامىلە قىلىش باشقا دۆلەتلەرگە ئەمەلىيەتتە ئىچكى سىياسەتنىڭ داۋامىدۇر. جۇڭگونىڭ ئىچكى سىياسىتى ۋەھشىيلىك. ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قىرغىنچىلىقى. ئۇنىڭ تاشقى سىياسەتتىكى ئىپادىسى باشقا دۆلەتلەرگە ھۆرپىيىش، شالدان چېچىش. ياكى نېمە دەيسەن، لۈكچەكلەرنىڭ قىياپىتىگە كىرىۋېلىش. بۇ دىپلوماتىيە شۇنداق ئىپادە تاپىدۇ دېگەن گەپ. شۇڭا ھازىر ئىچكى جەھەتتە كونتروللۇقنى يوقاتماقچى بولغان بىر ھۆكۈمەت تاشقى جەھەتتە كونتروللۇقنى يوقىتىش كېرەك. ياكى دىپلوماتىيە ساھەسىدە كونتروللۇقنى يوقىتىش كېرەك. دىپلوماتىيە ساھەسىدە بىر كۈن ئىلگىرىلەپ، بىر كۈن كەينىگە چېكىنىپ يۈرگەندە، ئۇنىڭ ئىچكى سىياسىتىدىكى مۇقىمسىزلىقنىڭ ئىپادىسى مۇشۇ شەكىلدە ئوتتۇرىغا چىققان بولىدۇ، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى تيېنگاڭ مۇشۇ يەرگە كېلىشتىن بۇرۇن تيەنجىندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپىنىڭ تيەنجىن سۆھبىتىگە دۇچ كەلدى. يۇقىرىدا ئېيتقان ئۈچ تۈرلۈك ۋەزىپە دەل شۇ تيەنجىن سۆھبىتىگە ئالاقىدار. ئەڭ ئاخىرقى ئۈچىنچىسى، ئۇنىڭ مەسئۇلىيىتى بۇ قېتىم شۇنداق ئىمىش، رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت جو بايدېننىڭ ئۇچرىشىشى ياكى سۆھبىتىنى ئىلگىرى سۈرۈش. بىز تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئەگەر شۇنداق شەرت بولىدىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسى سىز ئەگەر بەرگەن ۋەدىڭىز بويىچە، ھازىر بىزگە ئېنىق ئەمەس، بەرگەن ۋەدىڭىز بويىچە ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىش، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش، ئۆزىڭىزنىڭ دىپلوماتىك پائالىيەتلىرىدىكى، ھەرىكەت پائالىيەتلىرىدىكى ئىپادىسى بويىچە ئەۋۋەل بۇ يولدا بىر نەتىجە كۆرسىتىڭ، ئېنىڭدىن كېيىن ئاندىن پىرېزىدېنت ترامپ، نېمە، كەچۈرۈڭلار، پىرېزىدېنت جو بايدېن بىلەن ئۇچرىشىشتىن ئىبارەت بۇ تەلەپنى ئوتتۇرىغا قويۇڭ، دەپ تەھلىل قىلدۇق تۈنۈگۈن، ۋەتەندىشىم. ئەمدى ھازىر چىڭگاڭ يېتىپ كەلدى. نېمە دېدى؟ پەۋقۇلئاددە ۋەزىيەتتە، پەۋقۇلئاددە ۋەزىپە بىلەن ۋاشىنگتونغا يېتىپ كەلدى، دېدى. يەنى بۇنىڭ بىر خىل چۈشەندۈرۈشى، شۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. يېقىندا تۈنۈگۈن دۇۋى تور بېتى ئۆزى ئاشكارىلىدى. ۋاشىنگتوندا، ئاقسارايدا ھازىر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا قىزىل لىنىيەلىك تېلېفون ئالاقىسى ئورنىتىش پىكىر تەرەپلىرى ئوتتۇرىغا چىقتى، دېدى. بۇنداق لىنىيە ئورنىتىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى تەشەببۇسكارلىق بىلەن ئوتتۇرىغا قويدىمۇ ياكى جۇڭ نەنخەي ئۆزى تەلەپ قىلدىمۇ؟ بۇ تەرىپى ئايدىڭ ئەمەس، ۋەتەندىشىم. چىن گاڭ يېتىپ كەلدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا قىزىل لىنىيەلىك تېلېفون ئالاقىسى، 红色热线، خىتايچە ئالاقىسى ئورنىتىلىدىغان بولسا، بۇ قايسى دەۋرنىڭ ئىشلىرىغا ئوخشايدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ بىر جۈملە سۆز بىلەن ئېيتىپ بېرەي مانا سىزگە. ئەينى چاغدا سابىق سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلىش دەۋرىگە كىرگەن چاغلاردا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن سابىق سوۋېتلار ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا قىزىق لىنىيەلىك تېلېفون ئالاقىسى بار ئىدى. چۈشەندىڭىزمۇ؟ رۇسىيە يىمىرىلىش دەۋرىگە كىرگەندە شۇنداق ئالاقە بار ئىدى. بۈگۈنچۇ؟ بۈگۈن ھازىر جۇڭگو كومپارتىيەسى بىلەن ۋاشىنگتون ئوتتۇرىسىدا قىزىل لىنىيەلىك تېلېفون ئالاقىسى ئورنىتىلىشى مۇمكىن دېگەن گەپلەرنى بۈگۈن دۇۋى تور بېتى ئۆزى ئوتتۇرىغا چىقاردى. ئۇنىڭ ئۈستىگە چىن گاڭ ئەپەندىنى ئالدىراپ تېنەپلا سۆھبەتتىن كېيىن، مەسىلەن، تيەنجىن سۆھبىتىدىن كېيىن ۋاشىنگتونغا باش ئەلچىلىككە تەيىنلەپ ئەۋەتتى. تيەنجىن سۆھبىتىنى بىز ئارىلىقتا بىر جۈملە مىسرادا نېمە دېدۇق؟ بۇ ئالياسكا سۆھبىتىنىڭ داۋامى دېدۇق. يەنە بىر جۈملە نېمە دېدۇق؟ بۇ قېتىم دۆلەت كۈچى بىلەن سۆزلىشىدۇ. يەنى دىپلوماتىيەنىڭ كەينىدىكى دۆلەت كۈچىنى جارى قىلدۇرۇپ تۇرۇپ، بېيجىڭ ھۆكۈمىتى بىلەن قاتتىق سۆزلىشىدۇ دېدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنىڭ بىلەن ھازىر خۇددى ئالياسكىدا ياڭ جيېچى ۋە ۋاڭ يى سەكرەپ ئوتتۇرىغا چىققاندەك، بۇ قېتىم تيەنجىن سۆھبىتىدە ۋاڭ يى ۋە مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى شېپىڭمۇ ئوخشاشلا سەكرەپ چىقتى. بىز ئۇنى نېمە دەپ تەھلىل قىلدۇق؟ پۇقرالارغا، جۇڭگو پۇقرالىرىغا ئۆزىنى كۆرسىتىش ياكى ئۆزىنى تونۇشتۇرۇش ياكى ئۆزىنىڭ ۋەدىسىنى، جۇڭگو پۇقرالىرىغا بەرگەن ۋەدىسىدە چىڭ تۇرغانلىقىنى كۆرسىتىپ قويۇشتىن باشقا نەرسە ئەمەس دېدۇق. مەرھەمەت، چىن گاڭ ئەپەندى، ۋاشىنگتونغا كەلدىڭىز. ئەمدىلىكتىكى ئىش، سىزنىڭ پائالىيىتىڭىزدە قانداق ئىپادىلەر كۆرۈلىدۇ؟ بۇنىڭغا پۈتۈن دۇنيا قاراپ تۇرىدۇ. ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ چەككە، مۇشۇ دەرىجىگە يەتكەندە بىر ئىش شۇ بولدىكى، چىن گاڭ ئەپەندى، سىز ۋاشىنگتونغا كەلگەندە سىزنى قارشى ئالىدىغان بىر دىپلومات ئادەم ئالدىڭىزغا چىقمىدى. بۇ بەلكى ۋاقىتلىق چارىدۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۈچۈن ئېيتقاندا، ياكى باشقا بىر مەقسەت، پىكىرلەر باردۇ، بۇ تەرىپى بىزگە ئېنىق ئەمەس. چىن گاڭ ئەپەندى.